السلام علیکم دوستو، اڄ دا ولاگ میرا ایں طرح دا شروع تھیوݨ والا ہے، کیونکہ میرا ہک دوست ہن سرائیکی اچ، او مطلب اڄ سرائیکی شاعری سݨیسن، انہیں نال تہاݙی وی ملاقات کرینا۔ ٹھیک ہے، السلام علیکم سر۔ وعلیکم السلام جناب، الحمدللہ سئیں، تہاݙیاں دعاواں، احسان مولا دا کرم، بالکل خیریت۔ اڄ میں ایں حوالے نال تہاݙے کول آیا ہاں کہ میں نا اڄ سرائیکی اچ اپݨے تمام ویورز کوں نا شعر و شاعری کوئی اچھیاں ڳالھیں ݙساواں۔ اساں سئیں تابعدار۔ ایں لحاظ نال تساں مطلب میکوں کوئی شعر وغیرہ سݨاؤ تے کجھ اچھیاں ڳالھیں سݨاؤ۔ اساں سئیں اپݨے سرائیکی بھراواں واسطے ہک شاکر شجاع آبادی دی غزل سݨواوݨا چاہندے ہیں۔ او آہدن، اڄ شک پوندا ہے اڄ خیر نہیں، جیڑھا ڈھول نقاب لہائی آندے۔ کیا بات۔ شک پوندا ہے اڄ خیر نہیں، جیڑھا ڈھول نقاب لہائی آندے، ہس پیر ننگے بھل بوچھݨ ڳے، ساریاں زلفاں یار کھنڈائی آندے۔ کر منتاں لوگ منیندے پن، ساریاں سنگتاں یار مکائی آندے۔ لڳی غیر دے در توں ٹھوکر ہس، جیڑھا شاکر شاکر لائی آندے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ اے اسیں سݨو۔ جی، جی سر۔ علی حیدر ملتانی دی سئیں ہے غزل ہے۔ او لکھدن، عین عشق شراب دی چڑھی مستی، کھیݙاں بھلدیاں بھلدیاں بھل ڳئیاں۔ مینڈھی ڳتی ہم عطر پھلیل والی، زلفاں کھلدیاں کھلدیاں کھل ڳئیاں۔ کجلا پاتا ہم یار دے ݙیکھݨ لوں، اکھیں ڈھلدیاں ڈھلدیاں ڈھل ڳئیاں۔ علی حیدر آ سوہݨے یار بنا، ہݙیاں رلدیاں رلدیاں رل ڳئیاں۔ کیا بات۔ شاکر شجاع آبادی دی ہک قطعے ہن ݙو چار۔ آہدن، بے شک رب تیکوں حسن ݙتے، پر ایݙا ماݨ گھمنڈ نہ کر۔ صحیح ہے۔ جیڑھے سک ڳئے ہن اجھو لہہ ویسن، وت ساوے یار کھرنڈ نہ کر۔ جے سانجھ پیار دی پاتی ہئی، بھائی والی دی وت ونڈ نہ کر۔ کیا بات۔ میکوں بے شک شاکر کنڈ کر ونڄ، دل کعبہ اے ایکوں کنڈ نہ کر۔ کیا بات۔ آہدن بھلا خوشیاں کہیں کوں چک پیندین۔ آہا۔ ملک صاحب، بھلا خوشیاں کہیں کوں چک پیندین۔ کوئی خوشی ٹھکرا پتہ لڳ ویندے۔ جیڑھی چیخ پکار کوں مکر آہدیں، ایہو توں چا بڑا پتہ لڳ ویندے۔ جیویں عمر نبھی ہے شاکر دی، ہک منٹ نبھا پتہ لڳ ویندے۔ کیا بات، کیا بات ہے۔ جی کوئی شعر وغیرہ یا اچھا ڳالھیں آوݨیاں ہوون تاں او وی سݨا ݙیو۔ اچھا ڳالھیں ہن سئیں، ساݙے سرائیکی وسیب دے وچ جیڑھا نا لوکیں دی یعنی کہ حق تلفی تھیندی پئی ہے۔ صحیح ہے۔ ایں آواز کوں بلند کیتا ونڄے۔ صحیح ہے۔ سرائیکی وسیب پسماندہ علاقہ ہے۔ جی، جی۔ ایکوں اجاگر کرو، ساݙی آواز لوکیں تائیں پہنچاؤ۔ صحیح ہے۔ ساݙے حقوق دی ڳالھ کرو۔ صحیح۔ اساں چاہندے ہیں کہ ساݙے علاقے دے وچ خوشنمائی آوے، ساکوں ساݙا حق ملے۔ صحیح ہے۔ مزید گفتگو بعد دی ملاقات وچ انشاءاللہ۔